सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। جي گهر جو ماحول اهڙو هجي جتي غلط خيال اچي ئي نه، سڀ ڪجهه بهتر ٿي وڃي. جتي هر چيز ۽ پتي جو مقصد هوندو آهي پالڻ پوشڻ، سڀ ڪجهه جي سنڀال ڪرڻ، پورائي ڪرڻ. جيئن سچي سائين جو مثال آهي. پوء سائين جن جي گهر واري ماتا سچي جڏهن ڪنهن شادي ۾ وئي، جڏهن واپس آئي ته سائين جن کي حال پئي ڏي. چيو سائين جيڪو به ڪجهه هيو پر ڪافي امير ٻيا هر شادي ۾ هر قسم جا ماڻهو ايندا ني، پر ان جا ڪپڙا، ان جا ڳهڻا، ان جي اٿي ويٺي ڪافي ماڻهن جي اها به هئي. تڏهن سائين جن مسڪرايس، چي توکي ڳهڻا يا ڪجهه کپن؟ تو سائين جن جيڪا آسڻ وڇايو ٿورو مٿي ڪيم تو پورا ڳهڻن جي ڄڻ نندي پئي وئي. چي جيڪي کپني کڻ، جيڪو وٺي وڃ. ان جو مقصد هو پتي جو ڪم آ پوشڻ ڪرڻ، سڀ ان کي خوش رکڻ، بهتر ڪرڻ ۽ پتني جو ڪم آ مريادا پتن کان بچائڻ. جڏهن سائين جن ان کي چيو، انهي جو جواب ڏنو، چيس ڪپڙا ڳهڻا جيڪو به ڪجهه هجي، جنهن وٽ هجن، روپ رنگ جيڪو به هجي، پر توهان جي ڪري عزت، مان، شان ۽ سڀني جي اک جيڪا عزت مان ۾ هئي، مان جيڪو ڪجهه به ڪونه هيا، سڀ مان ان کان گهڻي ڪري وٺي هيم، انهي ڪري مون کي توهان جو نالو هجي، توهان جي عزت هجي، باقي ڪجهه به نه کپندو آهي. تنهن جي ڪري پتني جو مقصد آ مان مريادا سنڀالي ڪري هلڻ، پتن کان بچائڻ. جڏهن ٻئي پاڻ ۾ ملندا ني ته جيون بڻبو آ. ۽ شادي جو مقصد آ ننڍا وڏا، گهر، پريوار، دوست، رشتيدار، ڪاروبار، اٿي ويٺي، ڌرم، نيت، ريت، رسم. سڀني کي سنڀالي ڪري هل. راجا ٿي ڪري رهڻ. راجا جو مقصد آهي هر چيز کي پورو ڪرڻ. مان، مريادا، قانون، وڏ ننڍائي سڀني کي جتي هر هڪ خوش هجي، ڪنهن جي چهري تي ڪو گهنج نه هجي، جتي وڏن جي عزت هجي، ننڍن لاء پيار هجي، پاڻ جهڙن کي گڏ کڻي هلڻ هجي ۽ ڪاروبار بزنس ۾ سڀ ڪجهه واڌارو هجي. جيڪو ملڪ ترقي ڪندو آهي ان جي عزت هوندي آهي، جيڪو پوئتي ويندو آهي اهو عزت نه پائي سگهندو آهي. يعني اسان ترقي جون منزلون طئي ڪندا آهيون ۽ انهي ڪري شادي جي جيڪا به منڊپ سجندو آهي، منتر، جاپ، سمرن، هون، يعني هر گهڙي مالڪ جي رحمت وسندي رهي. مالڪ جو نام، ڌيان، سمرن گهر ۾ سدائين هلندو رهي. ان ڪري شروعات مالڪ جي رحمت سان هجي. يعني سڀ ڪجهه تڏهن ٿيندو جڏهن مالڪ جو نام، ڌيان، سمرن ان جو نالو هوندو ۽ مان مريادا هوندي ته پوء اسان سنسار سک ۽ اڳتي سورڳ هوندو ٻئي جهان تري ڪري پار پونداسين.